السلام علیکم دوستو، میں محمد شراز، میݙا یوٹیوب چینل ہے فراز ولاگ۔ دوستو، اے جوان دی ڳئوں چھٹی ویندی ہے، اوکوں ہکوئی ودی ہے، پگھروں پاݨی چا ودے، او پچھوں لڳا ودے غریب۔ ٻڈھا ہے، ہݨ میں اوندے بھلا کروینا، ذرا پکڑوینا، اے کرکٹ کھیݙدا پیا ہم، بندے آئے کھڑے ہن تے میݙا حالات وی خراب ہے، ݙیکھو ہاں کتنا پگھروں پاݨی چا ودا۔ اے ڳئوں اے اتھوں کنے درکدی آندی ہے، ولا ہݨ وٹھ گھدے سی تے پکڑی آندے، رسے کنے وٹھ گھدے سی، ڳئوں ایہا ہے ویلے، ہݨ ݙیکھو۔ اے جوان ودے ݙیکھو ہاں کتنا پگھروں پاݨی چا ودے غریب۔ او وٹھی میں نے۔ خیر ہے، وا کیوں چھٹ پئی ہے؟ یار، گرمی دا زور ہے، ہتھوں نکل پئی ہے، ہݨ پکڑی تے پیاں۔ ہاں، ہاں۔ ہاں۔ ہݨ ہکل ݙیواں پچھوں۔ تہاݙی مرضی ہے وا جیوو۔ جے چنڳے جوان بݨسو تاں ساݙے کٹھے رل ویسو۔ ہاں۔ نہ تے ایویں ودے جیویں اساں ترکدے ودوں، تساں ایویں ترکسو ودے۔ ہاں لا۔ چنڳے جوان بݨن تاں۔ ہݨ وٹھ گھدے سی، آہدے ذرا جوار کھوا گھناں ولا ٻدھ ویساں، او آہدے چنڳے جوان بݨو، ساݙے آلی کار رل ویسو، اساں رلے ودوں۔ اے ہݨ اساں کرکٹ کھیݙدوں، بندے آ ڳئن۔ اساں پہلے کھیݙی میں ٻالیں آلی، ریٹی شیٹی پاتے میں پگھروں پاݨی تھی ڳیا۔ دوستو، اے جیڑھی پچ بݨی پاݨی تاں، اتھاں پچ اے جو بݨی بندے کوں کہ جیڑھی منزل ہے، او وکٹاں لا تھین، رکھی تاں کھڑن۔ اے وینی ہے، اتھوں کنے ݙی مردے مردے بال وینی ہے۔ تے بندے کٹھے تھیندے پئن، ہݨ میچ لینوں۔ ولا ریٹی جیویں پودی ہے، ولا تاں کوئی ݙکھلیساں۔